دادا بھی دسنے سن کہ اساں نے تو بھی پہلے نا۔ ٹھیک ہے۔ دادا ساڑے جڑے نے، انہاں تو بھی اس تو پہلے نا، تے اساں تو۔ چل ڈھونڈن چلیے، گھر نہیں سجن ملدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تساں نا اپنا بھرا قاضی رضوان اپنے یوٹیوب چینل قاضی رضوان اے کے نال حاضر خدمت ہے۔ میں موجود ہاں اج چکسواری نوگزہ سرکار، عرس مبارک ہے سالانہ، تے دربار نا ہی تساں وزٹ کراساں، اور اس تو بعد عرس مبارک تے جلساں۔ ہے تھوڑا جہا کہ کافی زیادہ لیٹ ہاں، کہ تقریباً 2 نا ٹائم ہوئی گیا، تے اگر اندر لنگر ہویا، رش ہویا، تے اوہی چیزاں تساں دساں، باقی تساں پورے دربار نا وزٹ کراساں۔ تے ماڑی کوشش ہونی ہے کہ جتھے ہی جاں، اتھے نال تساں بھیناں بھراواں کی اپنی نئی ویڈیو، نئی جگہ دساں۔ تے سرکار نا عرس مبارک ہے، تے اندر جلنے آں دربار نے، تے تساں وزٹ کرانے آں۔ اچھا جی، اے دربار نے اندر داخل ہوئے آں۔ صحیح۔ ہے لیٹ ہاں، کافی لیٹ ہاں، لیکن کنا کجھ ہوسی۔ لنگر لبھنا چاہینا۔ پہل سب تو دربار نے اندر تساں وزٹ کرانے تے اس تو بعد نوگزہ سرکار۔ اے تکی نو۔ اے دربار نا وزٹ۔ میں پاپی شرمندہ جھوٹا، پریا نال گناہواں، پریا نال گناہواں۔ اکو آس تساڈے در دی، نہ کوئی اور پناہواں۔ اکو آس تساڈے۔ اچھا دوستو، اے نال ہی قبرستان ہے، دربار نا تساں وزٹ کرایا، ٹھیک ہے۔ قبرستان ہے نوگزہ چکسواری، ماڑا اپنا شہر ہے، ماڑا اپنا دیس۔ اے دربار نال جڑا قبرستان ہے۔ اس تو بعد ہن جلنے آں لنگر خانے دا، لنگر خانے دا جلنے آں تے تساں اتھے نا وزٹ کراساں، کیاں کہ لیٹ کافی زیادہ ہے۔ اے تک لنگر واسطے۔ نوگزہ عرس مبارک۔ اے تک کنو۔ سخن محمد دین گواہی آلوں، جس پلے کل بدھے ہون، آوے باس رومالوں۔ جس پلے کل بدھے ہون، آوے باس رومالوں۔ ہن جلنے آں لنگر دا، نال لنگر کھانے اس دا ہی خیال ہے۔ تے اس تو بعد نال تساں لنگر خانہ، باقی تساں دربار نا وزٹ کرایا، باقی تساں صورتحال دسی ہے۔ تے بسم اللہ کراں۔ تے باقی لنگر خانہ کیونکہ لیٹ ہاں، تے یقین کرو کہ جتنا عرصہ ہوئی گیا میں اتھا آونے اور لنگر کھانے، کہ اے جتنا کمرہ ہے نا کہ اے فل ہونا، جسلے دعا ہونی ہے نا، اسے بالکل 1 انچ جگہ نہیں ہونی۔ لیکن اس ٹائم تقریباً 2 نا ٹائم ہے، تے پھر جس وجہ تو رش گھٹ ہے۔ باقی لنگر کھاساں۔ تے میں امید کرنا کہ اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ تے زندگی رہی تے ساواں ساتھ دتا، نئی جگہ، نئی ویڈیو نال تساں دوستاں نال ملاقات ہوسی۔ تے ہن لنگر شنگر کھائی کناں، تے ریکویسٹ اوہی ہے کہ بیل بٹن لازمی دبایا کرو، ویڈیو کی شیئر لازمی کریا کرو۔ دعاواں یاد رکھیا، زندگی رہی، ساواں ساتھ دتا، تساں ملاقات ہوسی۔ اللہ سوہنا۔ کولے کاواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ قدر محمد جتھے بلبل بولے۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہو۔ اچھا جی، میں نیو گزا دربار نے، باقی تساں لنگر نی ویڈیو دسیا، نیو گزا نی ویڈیو دسیا، باہر انتظامیہ وچ انہاں سلام دعا کرساں، اس تو بعد انہاں کول پچھساں دربار نے حوالے نال۔ تے السلام علیکم سر۔ جی وعلیکم السلام۔ اچھا، میکی دسو، اک تے دربار نے حوالے نال، اس تو بعد تساں کتنے عرصے تو اس طرح آپوں انتظام کرن لگے ہو؟ اساں سارا انتظام تے کم از کم ماڑی ہن 50 سال عمر ہونی جانی ہے۔ بالکل۔ اساں اسا طرح ہی نظام چلائی رکھیا۔ پہلے ساڑے بڑے بزرگ جڑے نے، ساڑے تایا سن، انہاں چلایا سی، اس تو بعد اساں خود چلائی کندا۔ اسا طرح ہی چلایا ہے۔ تے 10ویں مہینے نی آخری جمعرات عرس ہونا۔ لنگر اسا طرح چلنا رہنا پورا دن۔ اے کتنا عرس ہے؟ عرس مبارک۔ کتنا عرس ہے؟ جی۔ اے اساں نے دادا بھی دسنے سن کہ اساں نے تو بھی پہلے نا۔ ٹھیک ہے۔ دادا ساڑے جڑے نے، انہاں تو بھی اس تو پہلے نا، تے اساں پھر کیا دسی سکنے ہیں۔ اچھا، اس لیے کوئی دربار نے حوالے نال کوئی ہسٹری یا کوئی واقعہ کوئی اس طریقے نال؟ سچی گل ہے، اساں نی اتنی عمر ہی نہیں کہ کیا دسی سکنے ہیں۔ اچھا، چلو ماشاءاللہ، انتظام وچ کوئی شک نہیں ہے، بڑی مہربانی تساں ٹائم دتا کہ انتظام تے او میں تکیا، اور ہمیشہ خیر اساں نا بچپن اتھے ہی گزریا، جی ہاں۔ اور جتنی عمر ہوئی گئی ہے، ہر سالو سال خیر لنگر ہی کھانے آں اور آونے ہی آں، تکنے ہی سننے آں۔ یہ اپنا علاقہ وچ چکسواری، میرا اپنا گاؤں دمال سی، ٹھیک ہے، اس تو بعد چکسواری ایک اپنا شہر ہے ساڑا۔ تے واقعی عرصے تو اتھا لنگر نا سسٹم شروع ہے کہ جتنی ساڑی عمر ہے، تقریباً بچپن تو اتھا آنا شروع ہویا۔ تے مہربانی بھائی جان، لیکن کوئی شک نہیں ہے، بہت بہت جتنا تساں شکر ہے کہ انتظام نے حوالے نال اگر میں آخاں کہ میں اگے بھائی، اگر میں اج لیٹ آیا، لیکن جڑا پہلی چوکی ہونی ہے، اس وچ اندازہ کتنے بندے ہونے؟ بندے ماڑے ذہن نے مطابق تقریباً 1000 ایک بندے نی چوکی ہونی ہے۔ اتنی اس کمرے وچ واقعی جگہ ہے دوستو۔ اگے میں تساں بھائی ہے کہ جڑا اس کمرے میں داخل ہویا کہ بالکل ایک پیر رکھنے نی جگہ نہیں ہونی، جڑی پہلیاں تقریباً دو تو ترے چوکیاں اتنیاں زیادہ ہونیاں کہ بالکل گنجائش۔ لنگر اے لاسٹ کتنے بجے جیاں جاری رہنا؟ اے جناب، اساں نا پہلے تے ٹائم سی 2 بجے نا رکھیا۔ بالکل۔ ہن اساں اے ہے کہ جچر ساڑے کول لنگر ہے، اتنی دیر اے چلسی۔ اتنی دیر۔ اساں روٹی گھٹی گئی سی تے پھر اساں ہور منگوائی گھندی ہے۔ اساں کول جو کچھ ہے اتھا اساں ختم کری تے اتھا بھانڈے پٹھے کری تے اساں گھر جانے۔ ہاں۔ بالکل۔ لنگر اگے انہاں کول واقعی جڑا میں ہی آیا، مکی تھوڑے جے راہ دوستاں ہی آیا کہ واپس جو مقصد کو نہیں ہونے لگا۔ میں مقصد ہوئے نہ ہوئے، لیکن سرکار نے ایک حاضری تھا، اسی یہ مقصد ہے کہ لنگر لبسی نہ لبسی، لیکن سرکار نے حاضری ہوسی تو ماشاءاللہ لنگر ہی لبھا۔ حالیں جیاں چلن لگے آ، تے جتنی تعریف کرنے کہ جڑے ترے تو چار جڑیاں پہلیاں چوکیاں اتھے مارے حال 1000 تو 1000 بندہ بہنا۔ تے بڑی مہربانی، زندگی رہی تے خیر ہونی چاہیے۔ نئی ویڈیو نال، نئی جگہ تساں ملاقات ہوسی۔ تے بڑی مہربانی بھائی جان، مہربانی۔ شکریہ، اللہ پاک تساں مزید توفیق عطا کرے۔ اور ایک چیز گل میں آکھساں کہ اچھے کم واسطے تساں جتنا رزق لاسو، جتنی اپنی کمائی لاسو، تساں کول گھٹا نہیں لگا۔ یہ ہمیشہ کوشش کرنی چاہیے اچھے کماں واسطے اور اپنے لائے رکھے ولیاں نے در پر، کیونکہ انہاں دنیا واسطے ککھ ہی نہیں کیتا۔ ٹھیک ہے، دنیا واسطے انہاں ککھ نہیں کیتا، اپنے رب واسطے انہاں راضی کیتا۔ ٹھیک ہے، اساں تاں ایک دنیا نے وہ کے کرنے نے، دنیا کی خاطر انہاں، اج انہاں نے دربار پر تاں تو میلے لگے کہ انہاں دنیا واسطے ککھ نہیں کیتا، اپنے رب کی اور اپنے حضور کی، رسول کی راضی کیتا۔ بڑی مہربانی، ویڈیو بہت لمبی ہوئی گئی ہے۔ تے تھینک یو، زندگی رہی تے ساواں ساتھ دتا۔ پھر تساں اپنا بھرا قاضی رضوان، اپنے یوٹیوب چینل قاضی رضوان کے نال دوبارہ نئی جگہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے۔ اللہ۔ اللہ۔